ما دگرانی زبان وتی زبان توکا بیاریں۔ ما وتی زبان ہستیں و مئے زبان، اگر شما را شاید شما گوشیں نزوریں، بل نزوریں، ہما دک من جیریں در نزوریں، بلے دلیل نبیت انت کہ من وتا بگشم کہ تو چو شرتریں مردمے چہ من۔ من نہ، من زبان منی یک تا زمانی کہ ادا با دست دومی زبان بیتیں، دومی زبان بیتیں، ہمیشہ نزوریں زبانی بیتیں۔ بعد قوییں زبانی بیتیں منی زبان۔ و ما وتی ملکا لوٹیں، ما بلوچستان حاکم بلوچ باید بیتیں۔ حاکمیت بلوچستان ہے، آ گوشن نہ بلوچستان، ایران درست سرزمین مشاہم درست، نہ، ہیچ چیزی نیست۔ بلوچستان بلوچ مردم ہے۔ کردستان کردستان ہے، فارسانی ملک فارسانی، عربانی عربان، ترکمان ترکانی۔ اما ہر کسی تون بیتیں، بلے ہر کسی کہتیں گو بلوچ اور بی، نہ بلوچ گو آئی اور بیتیں، بلوچ حاکم بوت نہ کن۔ یا برانی ما تشک درا کنش، ہم فارسان گورنش، ہم گنش، خامنہ ای ہم بیت ما یہ خبر گون کنی، خمینی ہم بیت ما یہ خبر کنی، کابرا ہم در بی ما یہ خبر کنی، رضا شاہ بیتیں، تینوکی رضا پہلوی بیتیں، ہر کسی بیتیں ما ہم یہ خبر کنی، حزب کمونیست کارگری بی ہر کسی بیتیں، یا حزب نزان آدگی بیتیں، ما ہر کسی بی ما ہم یہ خبر کنی۔ ہم چیزیں نے، کمونیست کارگری یا دگہ دگہ بری بری آتے ہم ہر کسی فدرالیزم لوٹی تکہ زمین لوٹ نہ دینی، آ ساکن آئی مالک تکہ زمین ہے۔ چو کمونیستی، چو مثلاً آئی فارسی یا ایرانی ہے۔ نہ، تو تکہ زمین مالک نہ، یک تصمیم گرے کہ بلوچستان تکہ زمین من گون چی کنم۔ بلوچستان تکہ زمین کل کئے گا، منی گن، بلوچ ہے گن، بلوچستان ہے گن، ہر بلوچ ہے گن۔ تئی نہ، به عنوان شی کہ تو یا تا یا ایدئولوژی در گپتا کمونیست نہ۔ تو به عنوان مذہبی در گپتا، اسلام، سیاست کتا، آئی نام لوٹی منی ملک حکومت کنے، نہ، شی ہم قبول نہیں۔ دموکراسی نام بیای بلوچستان و برے، شی ہم قبول نہیں۔ ہچ چیزی قبول نہیں۔ ہمیں ایرانی ہم گوشتا، خب شما دموکرات نہ، ایران مردم رو رای دیانتی کہ بلوچستانی دا شما قبول نہ کنے، نہ ما قبول نہ کنے۔ ہمچی دموکراسی مارا قبول نہیں۔ دموکراسی شک چہ بلوچ مردم لہتی چیزاں بلوچ مردم وت با تعیین کن۔ لہتی چیزاں مشترک ما باید گوں فارس تعیین بکنیں۔ ہمیں ہبرشان گوں ما کتا کہ شما لوٹت مثلاً اگر کہنو جز بلوچستان بی، یا میناب جز بلوچستان، یا جاز جز بلوچستان بیتیں، یا نیبندان جز بلوچستان بیتیں، چو کرد و ترکان جنگ ما گوشت، کاری پہ ترک کردان نیستیں۔ ادان بلوچستان ہبریں۔ ما نہ لوٹیں گوں فارس و ترک برابر بی۔ ما لوٹیں گوں کرد و ترک برابر بی۔ ما لوٹیں گوں فارس برابر بی ایران۔ مئے بلوچی زبان گوں فارسی زبان برابر بیتیں۔ ما به عنوان ملت بلوچ گوں ملت فارس باید برابر ببیں۔ ما را گوں کرد و ترک اصلاً ہمسایگی نیستیں۔ مئے ہمسایگ فارس ہیں۔ و مئے سرا گوں کہ مارا ہستیں، گوں فارس۔ بلوچ کہ مارا حکومت کنتیں، اے طرف فارسی آگیں۔ کردی کہ ایتیں، اے طرف فارسی آگیں۔ ترکی کہ ایتیں، اے طرف فارسی آگیں۔ اشی ہم قبول نہ کنوں، بر بیر شما فارس نام گرش و زہر گرے۔ بلے تو راحت گوشے امپریالیزم آمریکا، امپریالیزم انگلیس، امپریالیزم فارس ہم ہستے۔ شوونیزم فارس ہم ہستے۔ مردم عادی فارس مشکلی نہیں، ہما دبا کہ انگلیس تمامی ہندوستان و آمریکا و آفریقا حکومت کتا، چارلز دیکنز کتابان بانے، بزگترین مردم، غریبترین مردم ہم تا لندن زندگی کتا۔ پہ اے معنی نہیں کہ فارس وہدے کہ اے به عنوان مثلاً امپریالیزم توشه، ہر فارس غریبی، بلے خوب قول میمیا، آ کتاب فارسان ترجمہ نہ کتا پہ فارسیا۔ Colonize and Colonizer. آئی بوانتا، مثلاً رسول جان شیخ شو نہ فارسی بل ترجمہ نہ بوتا۔